داك ترى غلا ديال الطاتس انا نروح باه انا لوبجيكتيف سي بوزكا اون فاش حال 30 كيلومتر خطاش صافي اما لا وحاولني نديك ولا من بعد ما حبيت شويه ديال الريسك ها نو
On a pris à peine une vingtaine de mètres. Bon, deux, là, mon frère. Deux, moi, tu as la caméra. Il y a 5 ans. Je vais faire un peu de l'effet.